سبزل سامگی زند و ازم۔ گوشتی بلے منو، ہوئی من وی تو، من وشون بی، ای بلے بی تو۔ سوت بلوچی زیمر ءِ وشی ءِ تہرے۔ اے وشنودی مجلس چوش کہ ہامین و ہیرات، سور و سربر، برک و مبارکی و اے دگہ شاتکامی وہد و ساہتاں گوشگ و جنگ بیت۔ اے بندر ءَ گیشتر بلوچستان ءِ روشتی دمگ مکران و کراچی ءَ ابید خاران، ہواران، نال، ہزارگنجی و اورناچ ءِ دمگاں گوشگ، گوشدارگ و پسند کنگ۔ اے مکران ءَ پیشا گوں ڈہل و چاپ و جوابی مجلساں دارگ و گوشگ۔ اے مجلس ءَ تگرد و جل پچ کننت و ڈہلی، ٹیمبوکی و جوابی گردیں مجلسی ءَ نندنت، سوتی اوشتیت، چپ و چاگرد ءَ گردیت، سوت جنت، جوابی چاپ جننت و جواب دینت۔ کیچ ءَ سوت ءِ اے طرز و طریقہ سک کوہن انت، سک نامدار انت، بلے ایشی ءِ نوکیں عہد ءِ جوانیں نام عبدک ءِ سوتی انت کہ گوں دل ءِ بند تو من ئے نہ من ئے من سبزا گراں، جانی من سبزیں پری ءِ جندا گراں۔ پرشاتیں شیشمیں تحت گوں تواراں، منا بنامی کو من دزگواراں۔ رنگیں اے وڑیں سوت بے کساس تامداریں گالاں سوتی دیواناں سمبہینیت، مہلوک ءَ وشنود کنت۔ سوت ءِ اے ربیت و طرز و طریقہ و کیچ ءِ ڈگار ءَ سبزل سامگی 1970 ءِ زمانگ ءَ چہ ڈہل و ٹیمبک ءَ گوں جوابیاں زوریت۔ طبلہ، سروز و بینجو ءِ جدید ساز و زیمری براہداریں ماڑی ءَ نادینیت۔ نوکیں نام، تام و لذتے بکشیت۔ دگہ رنگ و ہنگ و گوناپے دنت۔ جتاہیں انداز، شیرکنیں آواز، وشیں بلوچی طرزانی ہدابند۔ کیچ ءِ جاہگیریں بزاں ٹیپیکل گالوار ءِ سوت ءِ بے تاجیں بادشاہ۔ جی ہو۔ بزاں سبزل سامگی چہ تربت شہر ءَ 35 کلومیٹر دور دیم پہ ہوشاپ ءَ کیچ کور ءِ لمب ءَ راجدپتری میتگ سامی ءَ 949 ءَ جمال و زینب ءِ لوگ ءَ ودی۔ جمال ءِ چار بچ فقیر، موسی، غلام، سبزل و دو جنک سلطان و شاری بنت۔ جمال ءِ کٹم ءَ سبزل ءَ ابید شاری ہم سکیں وشگٹ و توتی لسانے بیت۔ ہاندان ءِ آروسی مجلساں سوت جنت، بلے پروفیشنل گشندہ ئے نہ بیت۔ البتہ آئی ءِ وشگٹی ءِ سان و اثر سبزل ءِ سرا کسانی ءَ مانشان انت۔ آئی ءِ زیمری حب و سنچ ءَ ردوم دینت۔ سبزل سامگی دو سانگ کنت۔ آئی ءِ اولی لوگ بانک سارا چک و چلانگ ءَ سر بوگ ءَ پیش بیران بیت۔ چہ دومی لوگ بانک نازاتون ءَ آئی ءِ سے جنک و دو بچک شامیر و حمید ودی بنت۔ سبزل سامگی 970 ءِ زمانگ ءَ سوت گوشگ بنا کنت۔ داں روچ ءِ مروچی بزاں 2020 ءِ سال ءَ ہم سوت جنت۔ البتہ نوں پیری ءِ سوب ءَ گٹی چو پیش ءِ وڑا ہمراہداری نہ کنت، بلے آئی ءَ وتی بہر ءِ کار پہ الکاپی کتگ و وتارا ابدمان کتگ۔ شرپنداں، ما اے گپ ءَ ادا بگیشیناں کہ اے نبشتانک کہ ما وانگ ءَ آں، ایشی ءِ نبشتہ کنوک واجہ گلزار گچکی ایں و اے نبشتانک گلزار گچکی ءَ واجہ سبزل سامگی ءِ زند و حیاتی ءَ نبشتہ۔ دیما رویں نبشتانک ءِ نیمگا۔ سبزل سامگی سوت ءِ ہما جوہرداریں نام انت کہ آئی ءَ 60 سالاں بلوچی زیمری کچگ ءِ سرسبز و شادابیں درچکانی شاہ و لمباں نشتگ و سوت الہان کتگ۔ بلوچ چاگرد وشنود و زیمری مڈی گیش کتگ۔ سبزل سامگ ءِ سوتاں بلوچستان ءِ بلی کپوتانی شیرکنیں کوکو، دور سریں شیپانی نوک آپ ءُ کورانی سارتیں چمگانی وشتامی، ماہلیں کاڑانی شوکیں بچکند، تلی کرگوشکانی تلسی، ملپدی ہاہوگانی نرمکیں ترانج، کبگانی لہمیں لڈگ ءُ کرام یکجاہ ءُ ہوار ءُ ہمگرنچ کتگ انت۔ سبزل سامگی بلکیں پہ ازمکاری ءُ گوشندہی ءَ نہ جیڑیت، واہگدار نہ بیت، بلے قدرت آئی ءِ ازمکاری راہ ءَ وت گیشینیت۔ آئی ءَ وشیں توارے دنت، آئی ءَ پرسوز ءُ وش الہان کنت۔ پرلذت ءُ تامداریں ہنگ ءُ طرزانی ہدابند کنت۔ آئی ءِ زہیروکی الہان ءُ چیال آئی ءِ گوشندہی ءِ بندری سوب بنت۔ چہ سامی ءِ مچکدگ ءَ کش انت ءُ کیچ ءِ بنج ءَ تربت ءَ کار انت۔ اے زمانگ ءَ تربت شہر پہ زیمل وتی کش ءُ نزیکی ہندانی مستریں بنجاہ بیت۔ ادا سوتی ءُ سازگر باز بیت۔ سبزل سامگی ہمے چاگرد ءَ ردوم زوریت، ہمے رم ءَ ہوار بیت۔ آئی ءِ زیملی شوق آئی ءَ را پہ پروفیشنل سوت گوشی ءَ بارت، نامداری ءِ بام ءُ استالاں سر کنت۔ آ وتی ورنائی ءَ لاپ ءِ شوہاز ءَ شوانگی کنت۔ دہکانکاری اوں کنت، کنوری ہم بیت، پوریاگری اوں کنت، برے جاہے نوکر بیت، لاپ والینیت، زند ءِ روچاں تیلانک۔ چہ وتی اصل منزل ءَ ناآژناگ ءُ ناواکوب۔ داں نیشنل بینک ءِ نوکری ءِ زمانگ ءَ آ گوں انور صاحب خان ءَ ہم نیاد ءُ ہم مجلس بیت۔ سوت ءُ زہیروک گوشگ بندات کنت۔ سبزل سامگی ءَ چہ استاد ءُ اکیڈمی ءَ زیمل ہیل نہ کتگ۔ آئی ءِ گوشندہی ہدائی دادے، گیبی گنجے کہ آئی ءَ را وشگوشیں ازمکارانی لڑ ءَ نامداری ءِ آزمان ءِ درپشناکیں استالے کتگ۔ آ وتی زیمر دربرگ ءُ استادانی بارہ ءَ گلگداری ءَ گوشیت۔ گوشاں من ترا او جانی تو ظاہر نہ بے۔ سبزل گوشیت کہ ہچ کس ءَ منا ہیل نہ داتگ۔ اشرف درا ءِ طرز، سالمی ءُ رمی ءِ طرز ءُ زہیروکاں منا رژن بکشاتگ۔ منا فیض محمد ءِ توار دوست بیت۔ گلزار دیمترا نبشتہ کنت کہ آئی ءَ گوں من یک رندے وتی زیملی حب ءُ شوق ءِ ردوم زورگ ءِ سوب ءِ بارہ ءَ گوشت، من کسانی ءَ شپانکی کتگ۔ من ءُ میار ءَ مدام جنگل ءَ پس چارینتگ ءُ چارینگ ءَ پس برتگ انت۔ یک بندے ءَ میار ات، دومی ءَ من اتوں۔ من جت زہیروکے، میار ءَ جت زہیروکے۔ دگہ کار نیست ات۔ ما وہد ءِ ٹگلینگ ءَ وتارا گوں زہیروک ءَ دلگوش کت۔ منی گٹ وش ات۔ زہیروک ءِ سک شوق ات۔ ہمے شوق ءَ من ءَ پروفیشنل گشندہی ءِ نیمگ ءَ آورت۔ ہمے زمانگ ءَ کیچ ءَ ڈرامہی اسٹیج بوتگ ات۔ من سوت جت۔ نواب مکران ساڑی ات۔ ڈرامہ ءِ ہلاسی ءَ پد آئی ءَ من ءَ بکشش دات۔ منی شوق ودت۔ اے زمانگ ءَ گوشندہ لال بخش داؤدی وت شعر کمائیت ءُ سوت گوشیت۔ شرپمنداں، لال بخش داؤدی ءِ باروا شما سرپد ئے کہ بلوچی زبان ءِ نامداریں گشندہ شاہ جان داؤدی ءِ کماش انت و یک دو سال ءَ پیسر بیران۔ اے سوت ناکو سبزل ءَ ہم گوشتگ، سک باز نامدار بوتگ۔ بندات ءَ اے شعر ءِ گوشوک و نبشتہ کنوک وت واجہ لال بخش داؤدی۔ واجہ لال بخش داؤدی کہ استیں وت سوت ہم گوشیت و آ سامگی ءَ را بازیں شعر و طرزے دنت۔ آئی ءِ سوت گوشی ءِ سپر ءَ آسان کنگ ءَ مزنیں دزکمکی۔ سبزل سامگی ءِ سوتانی ہاسیتاں یکے آئی ءِ بلوچی زہیروکاں حبداری و بلدی انت۔ آ زہیروکاں وتی الہاناں کارمرد کنت و آہاں الہانیت۔ آ سما ساربانی و جنتری زہیروک کہ آ لس مہلوک ءِ زندمان بزاں گوں کچگی زالبول، شوانگ و شپانک، گوال و ساربان ءِ چاگرد و دودمان، کار و کسب، روزگار و ہزمت ءَ ہمگرنچ انت۔ چوش کہ آ وت کسانی ءَ شوانگی کنت، جنگل و گیابان ءَ ماں گیدی ءِ وشبوہیں ہاک و گوں قدرت ءَ ہمزان بیت، زہیروک جنت۔ اے زہیروک آئی ءِ رگ و ریشگاں انچوش ایر رونت و جہل انڈال بنت کہ داں زیمری سپر ءَ ہمراہی بنت۔ آئی ءِ سوتانی وشتامی ءِ سوب بنت۔ فیض محمد پیسرا زہیروک ہیل کنت، نوں دیما گوں سوتا کنت، نام کشیت۔ اے نام کشی ءَ آئی ءِ کمکار زہیروک زانتی انت، کلاسیکل بلوچی زیمر انت، بلوچ ءِ زگریں زیملی باتن انت، بلوچی چاگردی و دودمانی پژدر انت۔ سبزل سامگی ءَ گو کہ چو فیض محمد، ملا رمی و پہلوان سالمی ءَ زیمر زانتیں پہلوان و شاعرے ءَ کلاسیکل زہیروکانی ہیل کنگ ءِ موہ نہ رسیت۔ بلے ساربانی زہیروکاں سرپدی و ہیلداری آئی ءِ سوتاں تامدار کنت۔ ماں الہان ءَ ساربانی و جنتری زہیروکانی ہوارگیجی آئی ءِ سوتانی گوں زگریں کیچی گالوار ءَ ہاسیں ادائیگی، صحبت و ملگ و داب، دست و درشانی آئی ءِ سوتاں وشتام و پرزیمر و کلاسیک انت۔ ہمے سوب انت کہ بلوچی زیمر ءَ وتی راجدپتر ءَ آ ہما چندے زیمری ہستیانی لڑ ءَ ہوار کتگ کہ مثال و درور پرے نزیکاں گندگ نہ بیت۔ سبزل سامگی ءِ سوت ءِ بنداتی الہان و چیال کہ گوں ساربانی زہیروکاں چستی کنت۔ سبزل سامگی ءِ سوت ءِ بنداتی الہان و چیال کہ گوں ساربانی زہیروکاں چستی کنت، سوت ءَ پیش گوشداروکانی دل ءِ سیماں چہ بن بنداں سندیت، شنگ و شانگ کنت۔ آہانی حب ءَ پر وتی توار ءِ اشکنگ ءَ پرتام و شیرکنیں طرزانی گوشدارگ ءَ گیشتر سوہان کنت۔ آہانی دل ءِ درکگاں بے رہبند کنت۔ ورنا و نوگلیں جبزگاں واہگانی میزریں ملپداں سربتگ کنت۔ کماشاں گوست ءِ سواد ءَ بارت۔ زالبولاں ہنی بند و دزکی نیاداں پرینیت۔ و پہ ہالو ہالواں لاچار کنت۔ پمیشکا آئی ءِ شیرکنیں سوتانی تام و لذت کماش بہ بنت کہ ورنا، مردین بہ بنت کہ زالبول، درستانی گوشاں یک حسابا پہمیان انت۔ سبزل سامگی مجلس ءِ بالاد ءِ ترہینگ ءَ گوں وتی وشیں توار ءَ ہردیں کہ مائک ءِ دیما اوشتیت، دستاں گوشاں بارت، ساربانی زہیروک ءِ الہاناں چست کنت و چیال پہ چیال کنت۔ نوک بروتانی جوزگ باہند کننت۔ گوشاں من ترا را تو ظاہر نہ بئے، فراقیگاں پر تو، تو مراداں بہ بئے۔ و کیشک بینانی آہانی دپا در کہنت و آ گوں سوت ءِ بنا بوہگا تچکا نچگ و صحبتا لاچار بنت۔ آہانی پژمردگی وشنودیا بدل بیت۔ آ داں مدتے سبزل ءِ الہان و چیالانی سحرا گرپتار بنت۔ سبزل سامگی ءِ سوتانی چہ درستاں مستریں تام و لذت آئی ءِ طرز و ہنگ انت۔ آئی ءِ ہمک طرز بلوچی انت، زگریں سوت انت، کیچی انت، مکرانی انت، کلگی و کوچگی انت، بندن و تیابی انت۔ پمشکا شوانگ و شپانک، دہکان و مید، پوریاگر و حمال، شاہوکار و میر و وازدار درست آئی ءِ شیدائی و گوشداروک و لوٹوک انت۔ سبزل سامگی وہدے من لین ءِ ترگا بنداں، من سبز ءِ وادہا ننداں، گوں وتی ٹیپیکل انداز و دابا دستاں گوشاں بارت، الہانا گوں او جنئے جانی کہ منا بیمار کتا، منا بیمار کتا تئی عشقا، تو بیا کہ منا زہیر کن۔ چست کنت، گوشداروکاں چہ الہان ءِ شہد و شکر تامیں جہلیں گورما درآہگا شریں ساہتکے پکار بیت۔ ہو بیا کہ منا زہیر نندگاں نیلاں، کہ دوشی ما واب اتاں، وش واب اتاں۔ گوشتی من لینے ترگا۔ ہر کس گمان کنت کہ سبزل اے سوت ءَ پرائی ءَ گوشگا انت۔ آ ماہگونگ ءَ چاگردی دود ءُ بندانی سوب ءَ پہ ادارکی سیل ءُ سواد ءَ مکن کتگ، آ لین ءَ شت نہ کنت۔ بلے سبزل آہاں ابیتک بوہگا نیلیت، گیشتر پر امیت ءُ پر جوزگ ءُ پر باہند کنت۔ گوں مستیں لیڑہ ءِ سارباناں اے الہان ءَ مزن ہور ءِ پوریاگریں بلوچ ءَ پہ وتی بہت ءُ قسمت ءَ گلگل کت۔ ڈیھ ءِ ترانگاں گیجیت آہاں، مادریں ہنکین ءِ یاتاں پرینیت۔ مادریں ہنکین ءِ یاتاں پرینت، درملکی ءِ عذاب ءُ جنجالاں سہرا کنت۔ برزیں چنال ءَ توتی مانیں، نوک چو ماہ ءَ نوکی جوانیں، ادا من ترا نندگا نیلاں، بریں ہردکیں رویں ماہ ءِ سرا۔ تو سنبال بکاں پرپٹی گوزی۔ تئی یاتاں کپاں من مراں۔ پیسہ ءِ پانا دپا کاں، ٹالاں وتی کم ءُ سرا کاں۔ بلم ءُ بیا، اردل ءُ بیا۔ کجام کجام سوت، کجام کجام ہلہان ءُ چیال ءُ زہیروکی جگر سندیں اثر ءُ سان ءِ گپا بکنیں کہ چو تاسا ٹلنگوکیں سبزل ءِ توارا آئی ءَ را ابدمان نہ کتگ۔ سبزل ءِ سوتانی ہاسیت عام پہمیں شعر نہ انت۔ اے سوتانی طرز انت کہ اے طرزاناں جوزگ ءُ مارشتی ارزش دیوکیں توتی ہلہان ءِ نام سبزل سامگی انت۔ ہما سبزل سامگی کہ آئی ءِ 60 سال ءِ زیمری ہزمتانی برکت ءَ پہ داد ءُ عزت ءُ شرپ راج آئی ءَ را مروچی ناکو سبزل ءِ نام ءَ توار پر جنت، آئی ءَ را راجی بامردے لیکیت۔ قد ءَ دراج ءُ بارگیں، بارگ بندیں سبزل ءِ تب مدام شوک انت۔ آ چو وتی سوتانی داب ءَ پر کندگ ءُ پر جوزگ انت۔ جوش ءُ جزگ ءُ ہمت ءَ سرریچیں سوتانی وڑا دائم گل ءُ شادان انت۔ کلین شیو، وش پوش، دائم گوں وزم ءَ جتگیں ءُ پلگارتگیں مود ءُ ٹاپ ءَ ناکوئیں سبزل، ورنا ءُ پرجوشیں جوزگانی ازمکاریں سبزل سامگی انت۔ آئی ءِ تب گوں وشی ءِ زیمر بزاں گوں سوت ءَ ہم تب ءُ ہم اثر انت۔ آ چہ ابیتکی ءُ زہیپی ءُ گمناکی ءُ مولمی کیفیتاں ہازیت۔ آ وتی گوشداروکاں ہچبر گمیگ ءُ دردیگ نہ کنت۔ آہاں شات ءُ وژنود کنت۔ آہانی بالاداں پہ صحبت ءُ نچگ شادان کنت۔ چرآئی ءِ زند ءَ با گمان بیت کہ آ چہ پیری ءَ سک لبرزگ انت۔ دائم چو کیچ ءِ مچکدگاں سبز ءُ میزران بوہگ ءِ واہگدار انت۔ نمیرانی ءِ طلبگار انت، پمشکا آ وتا کماش گوشگ ءَ دلتنگ بیت۔ آئی ءَ وتارا چہ وتی ازم ءَ چہ شیرکنیں ءُ وشتامیں سوتانی برکت ءَ نمیران کتگ۔ آ ہچبر شموشگ ءُ بے ہال کنگ نہ بیت۔ نازین ءَ میرکا، چنڈین ءَ میرکا، برز کلاتانی بانکا، سرا شودی ساپکاں، دل مارا ہاپکاں۔ سبزل سامگی ءِ وشتامیں سوت ہمک مکرانی ءِ جوزگاں بندوک انت۔ کوہنیں پدریچ بہ بیت، نوگلیں ورنا ءُ ماہلیں کاڈ، آئی ءِ سوت آہانی گوست ءُ ہست ءِ مہر ءَ گوں آہاں ہمگرنچ کن انت کہ ماں اشاں پنجگور ءِ شاہجوانی دامن ءَ بوتگیں مجلس، کیچ ءِ مچکدگانی پہنات ءَ گوستگیں ساہتانی شہد ءُ شیرکنیں یات، بندن ءِ ریکپادیں مہرانکی نیادانی سوز ءُ سوزمانیں جتائی ءُ دوری، واہگانی براہداریں ماڑیانی در ءُ دریگاں سرکشوکیں مجلس مینتگ ءُ ہاتارینتگ انت کہ ہمک زرد ءِ ہیال ءُ جیڑگانی کمیت ءِ دیما گوں وتی دور ءُ گستاہیں، دور ءُ گستاہیں ہما ماہگونگ ءَ دنت کہ سبزل سامگی ءَ چہ وتی سوتاں اے نیاداناں گوں سادگ ءُ ہم پہمیں لس مہلوکی سوتاں ابدمان کتگ۔ کہ تو دل ءِ قدر چیا نزانت جانی ءَ۔ کہ من تئی کوئی خاطرا گٹان، کہ چماں چست کن ءُ چار نی منا۔ شہد ءُ شکرتامیں سوتانی گوشندہ سبزل سامگی ءِ مثال نیست۔ آ چہ ہما نایاپتیں لال ءُ گوہراں یکے کہ دروری دوبر پیداگ کنگ سک گران ءُ مشکل انت۔ ہمے قیمتی ئیں سبزل سامگی 2018 ءِ سال ءَ بے کماری ءِ آماچ ات، بزگ ءُ لاچار ات، گمنام ءُ بیگواہ ات، نوکیں پدریچ چرآئی ءَ ناآژناگ ءُ ناسرپد ات۔ کہ تو دل ءِ قدر چیا نزانت جانی ءَ۔ 6 اکتوبر 2018 ءِ مہلبیں بیگاہ ءَ بلوچی ساز ءُ زیمری دیوان، واٹس ایپ گروپ ءُ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر، IBLC، تربت یونیورسٹی ءِ ہواریں چیردستی ءَ تربت یونیورسٹی ءِ لائبریری ءَ پر آئی ءِ شرپ ءُ کمک ءَ پرمڑاہیں زیملی مراگشے سمبہینگ۔ اے مراگش ءَ بلوچستان ہاس مکران ءِ نامی ئیں گشندہاں سوت جت۔ پہ سوت ءِ دیمرئی ءَ آئی ءِ ہزمت ساڑات انت۔ آئی ءَ را 5 لکھ کلدار لائف ٹائم اچیومنٹ ایوارڈ دات۔ اے دانکانی نبیس ءِ وہد ءَ مروچی بزاں 31 اکتوبر 2020 ءَ بلوچی سوت ءَ را چہ تگردی مجلساں دیم پہ بلوچستان ءِ کنڈ کنڈ، میتگ ءُ کوچگ، کوہ ءُ گر، ہلک ءُ گداناں سر کنوکیں سبزل سامگی کراچی التمش اسپتال ءَ داخل انت۔ نگیگ ءُ نزور انت، ونٹیلیٹر ءِ سرا انت۔ زند ءُ مرگ ءِ نیامجی ءَ انت۔ بلے ارمان کہ صوبائی کلچرل ڈیپارٹمنٹ ءِ زرد ءُ بالاد اکتوبر ءِ تاکچنڈیں موسم ءِ زردیں رنگاں رجتگ انت۔ آئی ءِ نیت ءَ بے کماری ءِ تنداں بستگ، بے ہاٹیگ ءُ بے حاجت بوتگ۔ کنجی ءَ نزگرتگ، بے سد ءُ سما، بے پرواہ بوتگ۔ پہ سبزل سامگی وڑیں لیجنڈیں گشندہ ءِ علاج ءَ 5 ءُ 10 لکھ کلدار ہرچ کنگ ءِ ہمت ءُ توان ءِ بام ءِ جرکاں داتگ۔ سبزل سامگی ءِ شوکیں ترزاناں زوروک ءُ دوبر گشوک، آئی ءِ لین ءَ سوت ہلان کنوک، آئی ءِ ہم میتگ ءُ ہمساہگیں ورنائیں گشندہ ہم چرآئی ءَ شموشکار انت، بے زانگ ءُ بے ترانگ انت۔ آہانی پہ وتی سینئریں ازمکار ءَ مرچیگیں بے کماری بانداتیگیں روچ ءَ پر آہاں مزنیں شگانے بیت۔ جبا، ہوست ویلفیئر آرگنائزیشن، احساس ویلفیئر سوسائٹی ءُ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ جہدکار، ملک ءُ درملکاں جاہمنندیں بلوچ زیمر ءُ زبان دوستاں کہ پہ سبزل سامگی ءَ وتی مالی ءُ اخلاقی کمک ءِ مہراں شکساہگ ءَ انت۔ جی بات پر آہاں۔ ہمینچک تکانسر شامیر پہ وتی کماشیں پت سبزل سامگی ءَ انت، ہمینچک تکانسر اے ادارہ ءُ جہدکار ءُ کمککار انت۔ من چیا چوش جیڑاں کہ 2020 اکتوبر ءِ سارتیں موسم ءَ درچکانی تاکچنڈی ءِ پجیگ ءَ واکدار، اختیاردار، زبان ءُ زیمر ءُ راجدوست ءُ زمین زادگانی دلانی سبز ءُ شادابیں تاک ءُ بر دور داتگ انت۔ آہانی باتن چہ ہیالداری، مہر ءُ محبت، مدد ءُ کمک، حشر ءُ آواجکی جوزگاں ہشک ءُ ہالیگ کتگ ءُ بدمہری ءِ زردیں زنگانی میار کتگ انت، بلے جزماں کہ سبزل سامگی نادراہیں جاوراں یلہ کنگ بیت، نہ کہ آئی ءِ ازمی قد ءُ جاہ ءُ مقام پرے نادلگوشی ءُ بے کماری ءَ کم کنگ بیت کہ آئی ءَ چہ وتی سوتانی برکت ءَ وتی نام بلوچ ءِ دل ءَ دائمی نقش کتگ۔ دل ءَ را داگ دئے، مارا نہ چارئے ءُ گوزئے۔ آ کہ دلی دوست بیتگاں، پروردگار ءَ برتگ۔ ساہتے بیا گل ترا چار منی جانی، من وتی تنی کیندلے داراں۔ وتی شریں دل دوست ما پراں رندی منی جانی گوں ہزار نازاں ہم منی کشان اندی۔ او پدا منی جانی نو زہیر کنت بلے مارا کدئی چما دل بانشاں کہ دے پما۔ History maker Balochi. تی کدئی چما۔